الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. بۈگۈنكى بۇ ئۇچرىشىش مۇناسىۋىتى بىلەن توختالماقچى بولغان مەۋزۇ ھىجرەت. ھىجرەت دېگەن نېمە؟ بۇنىڭ ئىسلام دىنىدىكى ھۆكمى، بۇنىڭ ئەھمىيىتى. بۇ ھەقتە توختىلىمىز. مۇشۇ مەۋزۇنى ئىزاھلاش، مۇشۇ مەۋزۇنى يورۇتۇپ بېرىش ئۈچۈن بىز تايانماقچى بولغان ماتېرىيال، يەنى كىتابنىڭ ئىسمى ئەل ئۇمدە فى ئىئدادىل ئۇددە دېگەن كىتاب. مۇشۇ كىتابتىن پايدىلىنىپ، مۇشۇ كىتابتىكى ئوتتۇرىغا قويۇلغان تېمىلارنى ئاساسلىنىپ تۇرۇپ، بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. چۈنكى بۇ كىتاب مۇئەللىپ ئابدۇلقادىر ئىبن ئابدۇلئەزىز دېگەن كىشى تەرەپتىن مۇشۇ ساھەدە ئەڭ مۇكەممەل، ھەر بىر مەسىلىگە تەپسىلىي توختىلىپ، بۇنى قانائەتلىنەرلىك كىتابۇللا، سۈننەتى رەسۇلۇللاھتىن دەلىللەرنى كەلتۈرۈپ ئوتتۇرىغا قويۇلغان مۇكەممەل كىتابلارنىڭ بىرى. شۇنىڭ بىلەن بىرگە بۇ كىتاب مۇشۇ ساھەگە، يەنى ئىسلام دىنىنى ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق ئۆزىنىڭ ئەسلىدىكى ئورنىغا ئەكىرىش ئۈچۈن تىرىشىۋاتقان ساھەدىكى قېرىنداشلار ئاساسىي قوللانما سۈپىتىدە پايدىلىنىۋاتقان، كۈندىلىك دەرستە دەرس قىلىنىۋاتقان ئەڭ ئېتىمادلىق، ئىشەنچلىك، مۇھىم كىتابلارنىڭ بىرى دەپ قارالغان كىتابلاردىن بىرى. شۇڭا بىز بۇ مەۋزۇنى يورۇتۇپ بېرىش ئۈچۈن مۇشۇ كىتابقا ئاساسلىنىپ دەپ ئوتتۇرىغا قويىمىز. ئەمدى بىز گەپنىڭ بېشىدا بىز ھىجرەتنىڭ ئۈستىدە توختالماقچى دېدۇق. سەۋەب، بىزنىڭ ھازىر ۋەتىنىمىزدە يېڭىدىن ئىسلامنى تونۇپ، ھەققانىيەت يولىدا ئىزدىنىۋاتقان قېرىنداشلارنىڭ ئىچىدە ئەڭ جىددىي دۇچ كېلىۋاتقان مەۋزۇدىن بىرسى. چۈنكى يېڭىدىن ئاللانىڭ رەھمىتى، ھىدايەت قىلىشى بىلەن نۇرغۇن قېرىنداشلار ھەقنى تونۇپ، ئىسلام دىنىنىڭ ماھىيىتىنى چۈشىنىپ، ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىش ئارقىلىق ئۆزىنى زاۋالدىن قۇتۇلدۇرۇش ۋە دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشتۈرىدىغان يول ئىزدەش ھەققىدە جىددىي ئىزدىنىۋاتىدۇ. مۇشۇ ساھەدە ئىزدىنىۋاتقان، يېڭىدىن ئىسلامنى چۈشىنىپ، ئىسلامغا خىزمەت قىلىش، ئۆز خەلقىگە خىزمەت قىلىش ئارزۇسى تىرىشىۋاتقان قېرىنداشلار ئەڭ جىددىي دىققەت قىلىۋاتقان، دۇچ كېلىۋاتقان مەۋزۇنىڭ بىرسى ھىجرەت مەۋزۇسى. ئەمدى مۇشۇ قېرىنداشلار مادامىكى ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىنى تاپماقچى بولۇپ، ئۆزىنىڭكى قولىدىن كېلىشىچە ياخشى ئىشلارنى قىلىشقا قەدەم باستىكەن، ھازىر بۇلار ئېنىڭغا ئىنتىلىۋاتقان، بۇ ھەقتە قەدەم بېسىۋاتقان مۇھىم، ھازىرقى بۇرۇلۇش شەكىللەندۈرۈۋاتقان خىزمەتلەرنىڭ بىرى ھىجرەت مەسىلىسى. خۇسۇسەن، يېڭىدىن ئىسلامنى چۈشەنگەن مۇتلەق كۆپ ساندىكى ياشلار مۇشۇ ئارزۇدا، مۇشۇ پىكىردە ئىزدىنىۋېتىپتۇ، ھەرىكەت قىلىۋېتىپتۇ. شۇ قېرىنداشلارنىڭكى مۇشۇ مادامىكى بىز ھىجرەتكە ئىنتىلىۋېتىپتۇق، ھىجرەت دېگەن نېمە؟ بۇنىڭ ئىسلام دىنىدىكى ھۆكمىچۇ؟ قانداق شەكىلدە قىلىش لازىم؟ دېگەن مۇشۇ مەۋزۇ ھەققىدە يېتەرلىك چۈشەنچىگە ئىگە بولالمىغاچقا، بەزەن بىر يېتەرسىزلىكلەر، بەزى بىر تۇيۇق يوللارغا كىرىپ قېلىش ئالدىدىكى، تۇيۇق يوللارغا كىرىپ قېلىشقا دۇچ كېلىۋاتقان بەزى ئەھۋاللار، بەزى ئىنكاسلار كېلىۋاتىدۇ. شۇ مۇشۇ ساھەدە ئىزدىنىۋاتقان قېرىنداشلارنىڭكى ئۆزى ئېنىڭغا قىزىقىۋاتقان ھىجرەتتىن ئىبارەت مۇشۇ ئىشنىڭكى، ئىسلامنىڭ مۇشۇ پىرىنسىپىنىڭ ئىسلامدا ھۆكمى نېمە؟ تۇتقان ئورنى شۇ. بۇنىڭ ماھىيىتى قايسى؟ نېمە ئىش قىلىش لازىم؟ بۇنى ئېنىق بىلىشى لازىم. چۈنكى ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئىسلامدا بېكىتىلگەن قانداق بىر پائالىيەتنى قىلماقچى بولسا، ئەڭ ئەۋۋەل شۇ پائالىيەتنىڭ كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللا بويىچە بېكىتىلگەن ھۆكمى نېمە؟ ئۇنى مۇكەممەل بىلىپ بولۇپ، شۇ بويىچە ھەرىكەت قىلسا، ئۇنى توغرا قىلغان بولىدۇ، بۇ ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشەلەيدۇ. ئەگەر ئۆزىنىڭ ھېسسىياتىغا، خىيالىغا تايىنىپ قىلىپ قالسا، ئۇنىڭ بۇنىڭدىن ئاڭلىۋالغان گەپ بىلەن مۇئەييەن بىر چۈشەنچىگە ئىگە بولالماي، ئۆزىمۇ جىق قىيىنچىلىقلارغا، مەشەققەت، ۋابالغا دۇچ كەلگەن بولىدۇ. ئەمدى ئەجىر ئېلىشمۇ قىيىنغا چۈشۈپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەڭ ئەۋۋەل بۇنى مۇكەممەل بىلىش لازىم. ئەمدى بىز مۇئەللىپ شەيخ ئابدۇلقادىر ئىبن ئابدۇلئەزىز، بۇ كىشىنىڭ ئوتتۇرىغا قويۇشى، بىرىنچى تېمىدا دەيدۇ بۇ كىشى: الهجرة لا تنقطع حتى تطلع الشمس من مغربها دەيدۇ. مانا ئىسلامنىڭ ئاساسلىق كۆرسەتمىلىرىنىڭ بىرى شۇكى، ھىجرەت قىيامەت قەدەر داۋاملىشىدۇ دەيدۇ. قىيامەت بەرپا بولغانغا قەدەر ھىجرەت ئۈزۈلمەي داۋاملىشىدۇ. بۇ پىكىرنى ئوتتۇرىغا، يەنى دېمەكچى بولغىنى، ھەر قانداق زاماندا، مەيلى پەيغەمبىرىمىزنىڭ دەۋرى بولسۇن، مەيلى پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىدىن كېيىنكى، مەيلى ھازىر بىز ياشاۋاتقان دەۋرلەر بولسۇن، تا قىيامەت بەرپا بولغانغا قەدەر ئارىلىقتا ھىجرەت داۋاملىشىدۇ. ئىسلام دىنىنىڭ ھىجرەتنى بۇ پىرىنسىپى، مۆمىن مۇسۇلمانلار ھەر دەۋردە ياشىغانلار شۇنىڭغا دۇچ كەلگەندە، تۆۋەندە كۆرسىتىلگەن كۆرسەتمە بويىچە بۇنى قىلىشى لازىم، بۇ داۋاملىشىدۇ دەيدۇ. ئەنە بۇ كىشىنىڭكى ھىجرەت قىيامەت قەدەر داۋاملىشىدۇ دېگەن بۇ پىكىرگە كەلتۈرگەن بىرىنچى دەلىلى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۆۋەندىكى ھەدىسىنى دەلىل كەلتۈرىدۇ. ئېيتتى رەسۇلۇللا: أنا آمركم بخمس الله أمرني بهن: الجماعة والسمع والطاعة والهجرة والجهاد في سبيل الله. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، مۇسنەد ئەھمەدتە رىۋايەت قىپتۇ. ھەدىسنىڭ مەنىسى، پەيغەمبىرىمىز شۇنداق دەيدۇ: مەن سىلىنى بەش تۈرلۈك ئىشقا بۇيرۇيمەن. بۇ بەش تۈرلۈك ئىشقا مېنى رەببىم ئاللا بۇيرۇغان ئىدى. مېنى رەببىم جانابى ئاللا بۇيرۇغان بەش تۈرلۈك ئىش بار. بۇ بەش تۈرلۈك ئىشقا مەن سىلىنى بۇيرۇيمەن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دەپ كېلىپ، بۇ بەش تۈرلۈك ئىشنىڭ بىرىنچىسى ئەل-جامائە. مۇسۇلمانلار جامائەتسىز ياشىماسلىق لازىم. جامائەتلىشىپ كۈچنى بىرلەشتۈرۈش، چوڭ بىر گەۋدە بولۇش، شۇ ئارقىلىق ئاللانىڭ دىنىنى ئالىي قىلالايدىغان، شۇ مۇسۇلمانلارنىڭكى بەش مۇقەددەس ھەق-ھوقۇقىنى قوغدىيالايدىغان بىر كۈچ بولۇپ ئۇيۇشۇش ئۈچۈن جامائەتلىشىش لازىم دەيدۇ. مانا بۇنى ئاللا پەيغەمبىرىمىزگە بۇيرۇپتۇ، پەيغەمبىرىمىز بىز ئۈممىتى مۇھەممەدىينى بۇنىڭغا بۇيرۇۋاتىدۇ. بىرىنچى بۇيرۇق جامائەتلىشىش لازىم دەيدۇ. ئىككىنچىدىن، سەمئ. جامائەتلەشكەن ئىكەن، ئۇنىڭغا مەسئۇللار توختىتىلغان بولىدۇ. ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئۆزىنىڭ ئىچىدىن ئۆزىگە مەسئۇل قىلىپ توختىتىلغان مەسئۇللارغا ئۇنىڭ گېپىگە قۇلاق سېلىش لازىم. يەنى گەپ ئاڭلاش كېرەك. ھەممىسى ئۆزى بىلگەن ئىش قىلماي، جامائەتلىشىپ، جامائەتنىڭ مەسئۇللىرى تەرەپتىن ئورۇنلاشتۇرۇلغان سۆزگە، بەلگىلىمىگە قۇلاق سېلىش لازىم. ئۈچىنچىدىن، ئىتائەت قىلىش كېرەك دەيدۇ. راست، ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ بۇيرۇقىغا ئىتائەت قىلماقچى بولسىڭىز، مانا، ئاللانىڭ بۇيرۇقى، ئاللانىڭ بۇيرۇقىغا ئاساسەن پەيغەمبىرىمىزنىڭ بۇيرۇقى بۇ، ئىتائەت قىلىش لازىم. مۇئمىن مۇسۇلمانلار ئۆزىنىڭ ئىچىدىن مەسئۇل قىلىپ تۇرغۇزۇلغان ئۆزىنىڭ مەسئۇللىرىغا، يېتەكچىلىرىگە ئىتائەت قىلىش لازىم، دەپ ئۈچىنچى مەسىلىدىن پەيغەمبىرىمىز ئىتائەتنى تىلغا ئالىدۇ. تۆتىنچىدىن، ھىجرەت دەيدۇ. تۆتىنچىدىن، ھىجرەت. مانا، ئاللا مېنى بۇيرۇدى، مەن سىلىنى بۇيرۇيمەن، ھىجرەت قىلىشىڭلار لازىم، دەيدۇ پەيغەمبىرىمىز. بەشىنچىدىن، جىھاد فى سەبىلىللا. مانا، ئاللانىڭ يولىدا كۈرەش قىلىش، جىھاد قىلىش لازىم. يەنى ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، مۇسۇلمانلارنىڭكى ئىززەت ئابرۇيى، جېنى، مال-مۈلكى، مال-مۈلۈك قاتارىدا ئۇلارنىڭ مۇقەددەس ۋەتىنى، بۇلارنى قوغداش ئۈچۈن قۇدرىتىنىڭ يېتىشىچە بارلىقىنى پىدا قىلىپ خىزمەت قىلىش. مانا بۇ بەش تۈرلۈك ئىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، مېنى ئاللا بۇيرۇدى، مەن سىلەرنى بۇيرۇۋاتىمەن. ئەنە بۇ يەردە مۇئەللىپ، مانا پەيغەمبىرىمىز تىلغا ئېلىپ ئۆتكەن بەش تۈرلۈك ئىشنىڭ تۆتىنچىسىدە جىھادنى، ھىجرەتنى تىلغا ئالدى. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ھەدىستىن ھىجرەتنىڭكى ئىسلام دىنىنىڭ مۇھىم كۆرسەتمىلىرىنىڭ بىرى ئىكەنلىكى، بۇنىڭ داۋاملىشىدىغانلىقى چىقىپ تۇرىدۇ. بۇنىڭغا ئاساسەن، بىز ھىجرەت قىيامەت قەدەر داۋاملىشىدۇ دېگەن پىكىرنى ئوتتۇرىغا قويالايمىز، دەيدۇ مۇئەللىپ. ئەمدى بۇ، ئەمدى ئىسلام دىنى ھىجرەت دەيدىغان بىر ئىبادەتنىڭ بار ئىكەنلىكىنى، مانا بۇ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن ئوتتۇرىغا قويۇلۇپ بېكىتىلدى. ئەمدى بىز تۆۋەندە بۇ ھىجرەت ئۆزىنىڭكى ھىجرەتنىڭ ماھىيىتى نېمە؟ بۇ قانداق ۋاقىتتا، قانداق سەۋەبلەرگە ئاساسەن بۇ ھىجرەت ۋاجىپ بولىدۇ؟ بۇنىڭغا قاراش لازىم ئىدى. مەسىلەن، ھىجرەت دېگەن، مانا مۇشۇ ساھەدە تەتقىقات ئېلىپ بارغان ئۆلىمانىڭ ئوتتۇرىغا قويۇشىچە، مانا مۇشۇ ساھەدە تەتقىقات ئېلىپ بارغان ئۆلىمانىڭ بىرى ئىبن قۇدامە، مەسىلەن، ئىبن قۇدامە ھىجرەت ئۈستىدە توختىلىپ، ئۆزىنىڭ كىتابىدا هي الخروج من دار الكفر إلى دار الإسلام دەپ ئىزاھلايدۇ ھىجرەتنىڭ ماھىيىتى. ھىجرەت دېگەن ئەھلى كۇپرنىڭكى شەھىرىدىن، كاپىرلار توپلىشىپ ئولتۇراقلاشقان، كاپىرلار ھۆكۈمرانلىق قىلىۋاتقان كاپىرلارنىڭ شەھىرى. كاپىرلارنىڭ شەھىرىدىن مۇسۇلمانلار توپلىشىپ ئولتۇراقلىشىۋاتقان، ئىسلامىيەت ئىجرا بولاۋاتقان مۇسۇلمانلارنىڭ شەھىرىگە، بۇ دارىلئىسلام بۇ. بۇنىڭغا ھىجرەت قىلىش، چىقىپ كېتىش. ئەھلى كۇپرى ۋە كۇپرنىڭ زېمىنىنى تاشلاپ، ئەھلى ئىسلامنىڭ قاتارىغا، ئىسلامىي تۇپراققا چىقىپ كېتىش. مانا ھىجرەت دېگەن بۇ دەيدۇ. ھىجرەت نېمە ئىش قىلىش دېسەم، كاپىرنىڭ زېمىنىدىن، كاپىرنىڭ زېمىنىدىن ئىسلامىي زېمىنغا چىقىپ كېتىشنىڭكى ئۆزى ھىجرەت دەپ ئاتىلىدۇ. مانا بۇنىڭكى ئەرەبچە ئاتالغۇ، ئۇيغۇرچە مەنىسى بۇنىڭدىن ئىبارەت. ئەمدى مۇشۇ ھىجرەت قانداق سەۋەبلەرگە ئاساسەن ۋاجىپ بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىش لازىم. مۇئەللىپ دەيدۇ، ھىجرەت بىر قانچە سەۋەبنىڭ تۈپەيلىدىن ۋاجىپ بولىدۇ. ھىجرەت ۋاجىپ بولىدىغان سەۋەبلەرنىڭ بىرى، الفرار بالدين بمفارقة المشركين خشية الفتنة في الدين دەيدۇ. مانا، ھىجرەت ۋاجىپ بولىدىغان سەۋەبلەرنىڭ بىرى، كاپىرنىڭ شەھىرىدە شۇ كاپىرلارغا ئارىلىشىپ ياشاش ئارقىلىق كاپىرلارنىڭ مەجبۇرلىشى ۋە شۇنىڭدەك ئۇلار بىلەن داۋاملىق بىللە ياشاۋېرىش ئارقىلىق ئۆزىنىڭكى دىنىدىن ئايرىلىپ قېلىش، ئۆزىنىڭ ئەقىدىسى ئىخلاسى بىلەن ياشاش خەتەرگە ئۇچراش ئېھتىمالى بولۇپ قالغان ۋاقىتتا، ئۆزىنىڭ دىنىنى قوغداپ قېلىش ئۈچۈن، مانا، ئۆزىنىڭ دىنىنى قوغداپ قېلىش ئۈچۈن ھىجرەت قىلىش ۋاجىپ دەيدۇ. مەسىلەن، بىر مۇسۇلمان كاپىرلارنىڭ شەھىرىدە ياشايدىكەن. مەسىلەن، بىزنىڭ خەلقىمىز نىسبەتەن ئىچكى ئۆلكىلەرگە كىرىپ، زىچ ئەھلى كۇپرنىڭ قېتىدا ياشايدىكەن. شۇ ياشاش جەريانىدا كاپىرلار تەرەپتىن مەجبۇرلىنىش ئارقىلىق ياكى ئۇزاق زامان ئاشۇلار بىلەن بىللە ئولتۇرۇپ قوپۇپ، ئاشۇلارنىڭ ئۆرپ-ئادەت، ئەخلاقىدىن تەسىرلىنىش ئارقىلىق دىندىن ئايرىلىپ قېلىش ئېھتىمالى باركەن. مانا بۇ شەكىلدە كاپىرلارنىڭ قېتىدا ئۇزاق ياشاش جەريانىدا كاپىرلارنىڭ مەجبۇرلىشى ياكى شۇلاردىن تەسىرلىنىش ئارقىلىق دىندىن ئايرىلىپ قېلىش ئېھتىمالى بولۇپ قالسا، مانا دىننى قوغداپ قېلىش ئۈچۈن بۇنداق شارائىتتا كاپىرنىڭ شەھىرىنى قويۇپ، ئۆزىنىڭكى مۇسۇلمانلارنىڭ شەھىرىگە چىقىپ كېتىشى ۋاجىپ دەيدۇ. مانا ھىجرەتنىڭ ۋاجىپ بولۇشىنىڭ سەۋەبلىرىنىڭ بىرى بۇ دەيدۇ. ھىجرەتنىڭ ۋاجىپ بولۇشىنىڭ سەۋەبلىرىنىڭ، مانا بۇ ئادەم ھىجرەت قىلىش ۋاجىپ بولىدۇ، ئەگەر قادىر بولالىسا. ئەمدى كاپىرلارنىڭ ئىچىدە ياشاغلىق، ئەمما مۇسۇلمانلار بار رايونغا كېتىپ، ئۆزىنىڭ ئەقىدە ئىخلاسى بىلەن سالامەت ياشايمەن دېسە، ياشاش ئىمكانىيىتى بار. بۇنداق كىشىلەرگە قارىتا ئۆزىنىڭ ئەقىدە ئىخلاسىنى، دىن، دىيانىتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن كاپىرلارنىڭ قېتىدىن ئايرىلىپ چىقىپ، مۇسۇلمانلارنىڭ سېپىگە قوشۇلۇپ كېتىش، شۇ يەردە ياشاش نىيىتىدە ھىجرەت قىلىش. مانا بۇ ھىجرەتنىڭ ۋاجىپ بولىدىغان سەۋەبلىرىنىڭ بىرى دەيدۇ. ئەمدى مۇشۇنداق ھالەتتە كىشىنىڭكى ھىجرەت قىلىشى ۋاجىپ دېيىشتىكى سەۋەب، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ «أنا بريء من كل مسلم يقيم بين أظهر المشركين لا تراءى نارهما» دەيدۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، بىر مۇئمىن مۇسۇلمان كاپىرنىڭ شەھىرىگە بېرىپ، كاپىرنىڭ زىچ ھەقەمسايە بولۇپ ياشاش يولىنى تاللاپ، شۇ يولدا ياشاش ئارقىلىق دىنى خەتەرگە ئۇچرايدىغان بىر ھالەتتە تۇرۇپ پەرۋا قىلماي ياشاۋەرسەم، بۇنداق مۇسۇلماندىن مەن بىزار، دەيدۇ. ئۆزىنىڭ دىنىنى قوغداش، دىنىي روھ بىلەن ياشاش روھى بولماي، نېمە بولسا بولسۇن دەپ، ئەھلى كۇپرنىڭ ئىچىدە ياشاۋېرىپ، ئاشۇنىڭ قېتىدا ياشاش جەريانىدا دىندىن مەھرۇم قالىدىغان ئېھتىماللىقنى ھېس قىلىپ تۇرۇپ، شۇنىڭ قېتىدا ياشاۋەرسەم، بۇنداق مۇسۇلماندىن مەن بىزار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. شۇنىڭغا ئاساسەن بىز مۇشۇنداق بىر شارائىتتا كىشىنىڭكى ھىجرەت قىلىشى ۋاجىپ دېگەن ھۆكۈمنى بۇ ھەدىستىن سۈزۈپ ئالالايمىز دېدى. يەنە باشقا ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلىنغان باشقا ھەدىستە مۇشۇ مەزمۇندا، مۇشۇ خىلدىكى مەزمۇندىكى ھەدىسلەرگە ئاساسلانغاندا، مانا ھەر قانداق بىر مۇسۇلمان كاپىرنىڭ شەھىرىدە كاپىرلارنىڭ قېتىدا قېپ قېلىش ئارقىلىق يۇقىرىقىدەك تەھلىكىگە، خەتەرگە دۇچ كېلىش ئېھتىمالى بولۇپ قالسا، مانا بۇنىڭ ھىجرەت قىلىشى ۋاجىپ دەيدۇ. يەنى بۇ يەردىكى ۋاجىپ ھىجرەت قىلىش، ما خىل شارائىتتا كىشىلەر ھىجرەت قىلىش پەرز دېمەكچى. بۇ ئەرەبىي ئاتالغۇلاردا ۋاجىپ دېگەن ئاتالغۇنى بىز ئۇيغۇرنىڭ ئىستىلاھىدىكى پەرز دېگەن ھۆكۈمدە ئىشلىتىدۇ. ئەمدى ھىجرەت ۋاجىپ بولىدىغان سەۋەبلەرنىڭكى ئىككىنچىسى، مەسىلەن، بىر مۇئمىن مۇسۇلمان ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ جېنى، مېلى، ئىززەت، ئابرۇيى، ئۇنىڭ دىن ئېتىقادى قاتارلىق ئۆزىنىڭ مۇقەددەس بىلىنىدىغان بەش قىممەتلىك ئامىلنى قوغداپ قېلىش ئۈچۈن تەييارلىق قىلىش نىيىتىدە. مۇشۇ بەش مۇقەددەساتنى قوغداش ئۈچۈن ئاللا يولىدا جىھاد قىلماقچى. مۇشۇ ئىشقا تەييارلىق قىلىش ئۈچۈن، ئۆزى تۇرغان رايوندا تەييارلىق قىلىش ئىمكانى بولماي قېلىپ قالسا، بۇ جىھادقا تەييارلىق قىلىش مەقسىتىدە يەنە ھىجرەت قىلىش ۋاجىپ دەيدۇ. ھىجرەتنىڭ ئىككىنچى تۈرى بۇ. بىرى ئۆزىنىڭ دىنىنى قوغداپ قېلىش ئۈچۈن. ئىككىنچىدىن، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، پۈتۈن مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئېتىقادى ۋە مەۋجۇدىيىتىنى قوغداپ قېلىش ئۈچۈن كۈرەش قىلماقچى، شۇ كۈرەشكە تەييارلىق قىلىش ئۈچۈن ما پىلاندىكى كىشىلەرنىڭكى ھىجرەت قىلىپ چىقىپ، مۇشۇ غايىگە يېتىش ئۈچۈن لازىم بولىدىغان ساھەدە ئۆزىنى يېتىشتۈرۈش، تەربىيەلىنىش، ياخشى ھازىرلىق قىلىش ئۈچۈن بۇ كىشىلەرنىڭكى ھىجرەت قىلىشى ھەم ۋاجىپ دەيدۇ. چۈنكى يۇقىرىدا بەش تۈرلۈك نەرسىگە مېنى ئاللا بۇيرۇدى، مەنمۇ سىلىنى بۇيرۇيمەن دەپ پەيغەمبىرىمىز بۇيرۇغان يەردە شۇ بەش تۈرلۈك نەرسىنىڭ قاتارىدا ھىجرەتنى پەيغەمبىرىمىز ساناپ ئۆتەيلىك. جىھادنىڭ ئالدىدا. جىھادتىن بۇرۇن ھىجرەتنى سۆزلىگەنلىكى، مانا بۇ ھىجرەت جىھادنىڭ مۇقەددىمىسى. جىھادقا تەييارلىق قىلىش نىيىتىدە ھىجرەت قىلسا بولىدۇ، ھىجرەت قىلىش لازىم بولىدۇ دېمەكچى. شۇنىڭ قاتارىدا ئەمدى بىز ھازىر ھىجرەتنىڭكى نېمە ئىكەنلىكى، بۇنىڭكى قانداق-قانداق شارائىتتا ھىجرەتنىڭ ۋاجىپ بولىدىغانلىقى، بۇنىڭ ئۈستىدە قىسقىچە توختىلىپ ئۆتتۇق. بىز تۆۋەندە ئەمدى مۇشۇ ھىجرەت ھەققىدە قۇرئاندا بايان قىلىنغان بىر ئايەتنى ئوتتۇرىغا قويۇپ، ئۇنىڭ مەزمۇنىنى ئورتاق مۇزاكىرىلىشىش ئارقىلىق، ھىجرەتنىڭ قانداق-قانداق كىشىلەرگە ۋاجىپ بولىدىغانلىقى ھەققىدە خۇلاسىگە ئۆتىمىز. مانا مۇشۇ ھەقتە ئاللا تائالا دېدى، أستعيذ بالله من الشيطان الرجيم. إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فبم كنتم، فيم كنتم، قالوا فيم كنتم، قالوا كنا مستضعفين في الأرض، قالوا ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها. ئاللا دەيدۇ، مۇھەققەقكى، بىر تۈركۈم ئىنسانلار بار، ئاللانىڭ پەرىشتىلىرى ئۇلارنىڭكى جېنىنى قەبزە قىلىپ ئالىدىغان ۋاقىتتا، مانا بۇلار ئۆز نەپسىگە زۇلۇم قىلغان ھالەتتە، ئۆزى ئۆزىگە زۇلۇم قىلىپ ھاياتىنى ئۆتكەزگەن ئىنسانلار بولغاچقا، مانا بۇلاردىن پەرىشتىلەر جېنىنى قەبزە قىلىپ ئالىدىغان ۋاقىتتا پەرىشتىلەر بۇلارغا دەيدىكى، سىز دۇنيادا نېمە ئىش قىلغان ئىدىڭلار؟ شۇنچىۋالا ئۆزۈڭنىڭ ئەقىدە ئىخلاسىڭلارغا، ئىمان ئىسلامىڭلارغا دىققەت قىلماي، مۇشۇ ھالەتتە ئۆزۈڭنى ئۆزۈڭلارغا زۇلۇم قىلىپ ياشامسىلەر؟ دەپ پەرىشتىلەر ئۇلارغا تەنقىد، تاپا مالامەت شۇنداق دېگەن ۋاقىتتا، بۇلار پەرىشتىلەرنىڭ شۇ مالامىتىگە جاۋاب بېرىپ دەيدىكى، كنا مستضعفين. بىز كاپىرلار تەرەپتىن بوزەك قىلىنغان ئىدۇق. باشقىلار تەرەپتىن بوزەك قىلىنىپ، ئۆزىمىزنىڭ توغرا تۈزگۈن ئەقىدە ئىخلاسىمىز، ئىمان ئىسلامىمىزغا دىققەت قىلىش، ئۇنى تولۇق ئىجرا قىلىش، ئۇنىڭغا ئەمەل قىلىشتىن ئىبارەت مۇشۇ ئىشلارغا شۇڭا بىز قادىر بولالمىغان ئىدۇق. مانا بىز كاپىرلار تەرەپتىن مۇستەملىكە قىلىنغان يا ئاياغ ئاستى قىلىنغان، بوزەك قىلىنغان بولغاچقا، بىز كاپىرلار تەرەپتىن. شۇڭا بىز بۇنى قىلىشقا قادىر بولالمىغان ئىدۇق، دەپ ئۆزرى ئېيتىدۇ. ئۆزرى ئېيتقاندا شۇ پەرىشتىلەر ئۇلارغا دەيدىكى، ألم تكن أرض الله واسعة. ئاللانىڭ زېمىنى كەڭرى ئەمەسمىدى؟ ئەگەر ئاللانىڭ زېمىنى كەڭرى بولسا، ھىجرەت قىلىشىڭلار لازىمدى. يەنى ئاللانىڭ زېمىنى شۇنچىۋالا كەڭرى تۇرسا، سەن ئەھلى كۇپرنىڭ ئىچىدە ياشاپ، بۇنداق ئۆزۈڭنىڭكى ئەقىدە ئىخلاسىڭدىن مەھرۇم قېلىپ، ئۇنىڭدىن ئايرىلىپ قېلىپ، بۇنداق ياشىغۇچە، ئاللانىڭ زېمىنى كەڭرى بولغاندىكىن، باشقا مۇئمىن مۇسۇلمانلار توپلىشىپ ئولتۇراقلىشىۋاتقان، ئىمان، ئىسلام ئىجرا بولاۋاتقان باشقا شەھەرلەردە ياشاش ئارقىلىق، سەن ئىمان، ئىسلامىڭ بىلەن دۇنيادىن ئۆتسەڭ بولماسمىدى؟ دەپ پەرىشتىلەر بۇلارغا شۇ شەكىلدە جاۋاب بېرىدۇ، دەيدۇ. ئەمدى ئايەتنىڭ مەنىسى، ھەر قانداق مۇسۇلمان كاپىرنىڭ شەھىرىدە ئەھلى كۇپرنىڭ ئىچىدە ياشاش ئارقىلىق ئۆزىنىڭ ئەقىدە ئىخلاسىدىن مەھرۇم قېلىشقا توغرا كەپ قالسا، ئەگەر ئۆزىنىڭ ئەقىدە ئىخلاسىدىن مەھرۇم قېلىش ئېھتىمالىدا يا شۇنىڭغا مەجبۇرلىنىۋاتقان بولۇپ قالسا، بۇنداق پەيتتە باشقا ئەھلى كۇپرنىڭ مەجبۇرلىشى ئارقىلىق ئىمان ئىسلامدىن ئايرىلىپ قېلىپ، شۇلارنىڭ شەھىرىدە ياشاشنى تاللىماي، ئۇنى دەرھال تەرك ئېتىپ، ئۆزىنىڭ ئەقىدە ئىخلاسى بىلەن، ئىمان ئىسلامى بىلەن ياشىيالايدىغان ئىككىنچى بىر رايوننى تېپىپ، شۇ رايوندا ياشاش ئارقىلىق ئۆزىنىڭ ئىمان ئىسلامىغا ئالاھىدە ئەھمىيەت بېرىش، دىققەت قىلىش لازىم، دېگەن ھۆكۈم چىقىدۇ ئايەتتىن. ئايەتنىڭ مەنىسى مانا بۇنىڭدىن ئىبارەت. يەنى بۇ ھەقتە ھىجرەتنىڭكى قىيامەت قەدەر داۋاملىشىشى، بۇنىڭ ئەھمىيىتى ھەققىدە باشقا ئۆلىمالار تەرەپتىن ئوتتۇرىغا قويۇلغان باشقىچە پىكىرلەرمۇ بار. بىز گەپنىڭ ئۇزاپ كەتمەسلىكى ئۈچۈن ئۇ تەرەپلەرگە كىرمەيمىز. بىز مۇھىم بولغان جەۋھەر قىسمىسىدا توختىلىمىز. بىز ھازىر ھىجرەتنىڭ شەرىئەتتىكى ھۆكمى، قانداق سەۋەبلەرگە ئاساسەن ھىجرەتنىڭ ۋاجىپ بولىدىغانلىقى، بۇنى دەپ ئۆتتۇق. ئەمدى بىز تۆۋەندە ھىجرەتنىڭكى قانداق كىشىلەرگە ۋاجىپ بولىدىغانلىقى، قانداق كىشىلەرگە ھىجرەت قىلىش لازىم ئەمەسلىكى، قانداق كىشىلەرگە نىسبەتەن ھىجرەت قىلىشنىڭكى ياخشى ئىش، مۇستەھەپ ئىشنىڭ قاتارىدا سانىلىدىغانلىقى، بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. مۇئەللىپ بۇ يەردە ھىجرەت ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ دەيدۇ. ھىجرەت توغرىسىدا مانا ئىنسانلارغا نىسبەتەن ھىجرەت ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. بىرى، بىر تۈركۈم كىشىلەر بار، بۇ خىل تۈردىكى كىشىلەرگە ھىجرەت قىلىش ۋاجىپ دەيدۇ. ئىككىنچى تۈركۈمدىكى كىشىلەر بار، بۇلارنىڭ ھىجرەت قىلىشى لازىم ئەمەس. ئۈچىنچى تۈركۈمدىكى كىشىلەر بار، مانا بۇلارغا ھىجرەت قىلىش مۇستەھەپ. ھىجرەت قىلسا ياخشى، قىلماي قاپ قالسا ئېغىر گۇناھكار بولۇپ كەتمەيدۇ. ئەنە بىرىنچى تۈركۈمدىكى كىشىلەر، ئۇنىڭ ھىجرەت قىلىش ۋاجىپ، يەنى پەرز بولغان كىشىلەر. بۇلار چوقۇم ھىجرەت قىلمىسا بولمايدىغان ئادەملەر. مانا بۇ ھىجرەت قىلمىسا بولمايدىغان ئادەملەر شۇنداق كىشىدىن ئىبارەتكى، مەسىلەن، بىر ئادەم بار، ھىجرەت قىلىشقا تامامەن قادىر. ھىجرەت قىلىش ئىمكانىيىتى بار. ئۆزى ياشاۋاتقان رايوندا ئۆزىنىڭ مۇئمىن، مۇسۇلمان ئىكەنلىكىنى ئوچۇق ئاشكارا جاكارلاپ، ئۆزىنىڭ ئىسلامىي ھاياتى بىلەن ياشاش ئىمكانىيىتى يوق. ئۆزىنىڭ ھىجرەت قىلىش ئىمكانىيىتى بار. ھىجرەت قىلىش تامامەن مۇمكىن. ئەمما ئۆزى ياشاۋاتقان ئۇ كۇپۇرنىڭ شەھىرىدە كۇپۇرنىڭكى بېسىمى ۋە باشقا تەھدىتلەر ئارقىلىق يا باشقا سەۋەبلەر تۈپەيلىدىن ئۆزىنىڭ ئىمان ئىسلامىنى ئاشكارا جاكارلاپ، ئۆزىنىڭكى ئەقىدىسىگە ۋارىسلىق قىلغان ھالەتتە بۇنداق ياشاش ئىمكانىيىتى يوق. مانا بۇنداق كىشىنىڭكى ھىجرەت قىلىشى قەتئىي ۋاجىپ دەيدۇ. مەسىلەن، ھەر قانداق بىر كىشى دۇنيانىڭ بىر يەرلىرىدە كاپىر، مەيلى مۇشرىك بولسۇن، مەيلى كوممۇنىست، باشقا كاپىرلار بولسۇن، كاپىرنىڭ ئىچىدە ياشاپ قالدى. بۇددىست، مەسىلەن. شۇلارنىڭ ئىچىدە ياشاپ قالدى. بۇ يەردە ئۆزىنىڭ مۇئمىن، مۇسۇلمان ئىكەنلىكىنى ئوچۇق ئاشكارا جاكارلاپ، ئۆزىنىڭ ئىسلامىي پىرىنسىپ بويىچە ھايات كەچۈرۈشىگە ئىمكان يوق. ئاشۇ يەردە تۇرۇۋەرسەم، ئىماندىن ئايرىلىپ ياشىسىلىدۇ. شۇنداق ھالەتكە قېلىپ قالغان كىشىلەر، مانا بۇلارنىڭكى تۇرغان ئورنىدا تۇرۇشى قەتئىي شەرئەن دۇرۇس ئەمەس. شۇ ئورۇندىن ئۆزىنىڭ ئىسلامىنى ئوچۇق ئاشكارا جاكارلاپ، ئۆزىنىڭ ئىسلامىي ھايات بويىچە ياشاش ئىمكانىيىتى تېپىلىدىغان شەھەرگە ھىجرەت قىلىشى بۇ كىشىلەرگە قەتئىي پەرز. مانا بۇ كىشىلەرگە ھىجرەتنىڭ پەرز ئىكەنلىكى يۇقىرىدا ئوقۇلغان ئايەتلەر. إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيم كنتم قالوا كنا مستضعفين في الأرض دېگەن ئايەت ئاخىرغىچە. مانا بۇ ئايەت بۇنىڭغا كۈچلۈك دەلىل بولالايدۇ. مانا بۇ خىل تۈردىكىلەر دۇنيانىڭ قەيىرىدە بولمىسۇن، قايسى ئەسىردە، قايسى دەۋردە ياشىشىدىن قەتئىينەزەر، بۇ خىل تۈردىكى كىشىلەرگە ھىجرەت قىلىش ۋاجىپ. ئۆزى كاپىرنىڭ شەھىرىدە ياشايدۇ، زىچ كاپىرنىڭ ئىچىدە، ئۇ كاپىرلار قايسى تۈردىكى كاپىرلىشىدىن قەتئىينەزەر، ئەمما ئۆزىنىڭ مۇئمىن مۇسۇلمان ئىكەنلىكىنى ئوچۇق ئاشكارا جاكارلاپ، ئۆزىنىڭ نامىزى ۋە باشقا ئىبادەتلىرىنى ئىسلامىيەتنىڭ پىرىنسىپى بويىچە ئىجرا قىلىش ئىمكانىيىتى يوق. ياشاۋەرسەم، ئىسلامدىن ئايرىلىپ ياشىسىلىدۇ. بۇنداق بىر ھالەتكە دۇچ كەپ قالغان كىشىنىڭ رايوننى تاشلاپ، ئىككىنچى بىر شەھەرگە، مۇسۇلمانلار ئولتۇراقلاشقان ياكى ئۆزىنىڭ ئىبادەت ياخشى قىلىدىغان شەھەرگە ھىجرەت قىلىشى بۇ كىشىلەرگە قەتئىي پەرز. ئىككىنچى تۈردىكى كىشىلەر، بۇلارنىڭ ھىجرەت قىلىشى لازىم ئەمەس دەيدۇ. مانا بۇلار ھىجرەت قىلىشتىن ئاجىز كەلگەن كىشىلەر. مەسىلەن، ھىجرەت قىلىشتىن ئاجىز كەلگەن كىشى بىرى كېسەل، ئاغرىق. ئىككىنچىدىن، ھىجرەت قىلىپ چىقىمەن دېسەم، چىقىپ كېتىش ئىمكانى يوق، رايون تەرەپتىن مەجبۇرلىنىقلىق. شۇ رايوندىن ئايرىلىپ، شۇ يەردە ياشاشقا مەجبۇر. ئۈچىنچىدىن، بۇلار ئاجىز. ھىجرەت قىلىپ بولغۇچە نۇرغۇن مۇساپىلەرنى بېسىپ ئۆتۈشكە، نۇرغۇن تاغ-داۋان، نۇرغۇن ئۆتكەللەرنى بېسىپ ئۆتۈش توغرا كېلىۋاتقان بولغاچقا، ئېغىر قىيىنچىلىقلارغا دۇچ كېلىدۇ، ئاجىز. بۇلارنىڭمۇ ھىجرەت قىلىشى لازىم ئەمەس. مەسىلەن، ئاجىز ئاياللار، كىچىك بالىلار، قېرىغان كىشىلەر، مەسىلەن، ۋە بۇنىڭغا ئوخشاشلىرى. مەسىلەن، ئاياللار، كىچىك بالىلار، قېرىغان كىشىلەر، بۇلارنىڭ ھىجرەت قىلىشى لازىم ئەمەس. بۇلارنىڭ ھىجرەت قىلىشى، بۇلار ئاياللار، كىچىك بالىلار، قېرى-چۈرى كىشىلەر شۇ شەھەردە سەبرى قىلىپ، ئۆزى قۇدرىتىنىڭ يېتىشىچە ئۆزىنىڭ ئەقىدە ئىخلاسىغا ۋارىسلىق قىلىپ، شۇ يەردە ياشايدۇ، بۇلارنىڭ ھىجرەت قىلىشى لازىم ئەمەس. ئەمما ئۆزى ياشاۋاتقان رايوندىن مەلۇم مىقداردا ئۆزىنىڭ مۇسۇلمان ئىكەنلىكىنى جاكارلاپ، ئىسلامىي پائالىيەتنى قىلىش ئىمكانىيىتىگە ئىگىلىكىگە نىسبەتەن، بۇ تېخىمۇ ما خىل تۈردىكى كىشىلەرنىڭكى ھىجرەت قىلىشى لازىم ئەمەس. گەرچە ئىمانى خەتەر ئاستىدا قېلىپ قالغان تەقدىردىمۇ، مۇشۇ ئۈچ خىل تۈردىكى كىشى، ئاغرىق، يا شۇ رايوندا تۇرماي ئامال يوق، ياكى ئاجىز، مەسىلەن، ئاياللار، كىچىك بالىلار قېرىسىڭىز، بۇ خىل تۈردىكى كىشىلەر مانداق قىيىن، ئۆزىگە تەھدىت ھېس قىلىنغان پەيتتىمۇ بۇلارنىڭكى ئا شەھەردىن ھىجرەت قىلىشى لازىم ئەمەس. مانا بۇ مۇئەللىپنىڭ ئوتتۇرىغا قويغان ئىككىنچى خۇلاسىسى بۇ. بۇنىڭغا دەلىل كەلتۈرۈپ دەيدىكى، يۇقىرىقى إلا المستضعفين من الرجال والنساء والولدان دېگەن ئايەتنىڭ داۋامى، مانا بۇ ئاياللار، كىچىك بالىلار ۋە قېرى-چۈرىلەردىن ئىبارەت ئاجىز، ما خىل تۈردىكى كىشىلەرنىڭكى مانا ھىجرەت قىلىش لازىم ئەمەس. بۇلار بۇ ھىجرەت ۋاجىپ بولغان كىشىلەرنىڭ قاتارىدىن ئىستىسنا قىلىنىدۇ. بۇلاردىن ئاللا كەچۈرۈم قىلىدۇ. ئۇنداق بۇلار ئۆزىنىڭ شەھىرىدە ياشاۋەرسە بولاۋېرىدۇ، دەيدۇ ئاللا تائالا. يۇقىرىقى ئايەتنىڭ ئاخىرقى يېرىمى ما خىل تۈردىكى كىشىلەرنىڭ ھىجرەت قىلىشنىڭ لازىم ئەمەسلىكىگە دەلىل، دەيدۇ شەيخ ئابدۇلقادىر ئىبن ئابدۇلئەزىز. ئەمدى ئۈچىنچى تۈردىكى كىشىلەر دەيدۇ بۇ كىشى. مۇشۇ ئىككىنچى تۈردىكى كىشىلەرگە بۇ ھىجرەت ھەتتا مۇستەھەپ ئەمەس دەيدۇ. بۇ خىل تۈردىكى كىشىلەرگە ھىجرەتنى مۇستەھەپتى دېيىشمۇ مۇناسىپ بولمايدۇ. ھىجرەت قىلىش لازىم ئەمەس زاتى ماۋۇلارغا. چۈنكى بۇلار ئاجىز. ئۇ ئاياللار، كىچىك بالىلار، قېرى-چۈرىلەرنى ھىجرەت قىلىپ سۆرەپ يۈرۈشنىڭ ھاجىتى يوق دەيدۇ. ئەمدى ئۈچىنچى تۈردىكى كىشى ھىجرەت مۇستەھەپ بولۇپ قالدى. ۋاجىپ ئەمەس، لېكىن مۇستەھەپ. مانا بۇ ئۈچىنچى تۈردىكى كىشىلەر ئۆزى ھىجرەت قىلىشقا قادىر. ئۆزى ياشىغان شەھەردىن، بۇ كۇپۇرنىڭ شەھىرى، باشقا شەھەرگە كەتسە كېتىش ئىمكانىيىتى بار. لېكىن ئۆزى ياشاۋاتقان شۇ رايوندا ئۆزىنىڭ دىنىي پائالىيىتىنى ئىجرا قىلىش ئەركىنلىكىگە ئىگە. ئۆزىنىڭ مۇسۇلمان ئىكەنلىكىنى جاكارلاش ھوقۇقى بار. مەن مۇئمىن مۇسۇلمان دەپ ئۆزىنىڭ مۇئمىن مۇسۇلمان ئىكەنلىكىنى ئوچۇق ئاشكارا جاكارلاپ، ئۆزىنىڭ ئىسلامىي پائالىيىتىنى ئىجرا قىلىش ئەركىنلىك ئىمكانىيىتىگە ئىگە كىشىلەر. بۇنداق كىشىلەرگە نىسبەتەن ياشاۋاتقان رايون، گەرچە ئەھلى كۇپرنىڭ شەھىرى رايونى بولغان بولسىمۇ، بۇ رايوندا بۇ ئىمان ئىسلامىدىن ۋاز كېچىشكە مەجبۇرلىنىۋاتقان مۇنداق بىر ئەھۋالغا دۇچ كەلمىگەندىكەن، ئۆزىنىڭ مۇئمىن مۇسۇلمان ئىكەنلىكىنى ئوچۇق ئاشكارا جاكارلاپ، قۇدرىتىنىڭ يېتىشىچە ئۆزىنىڭ ئىسلامىي پائالىيەتلىرىنى بەجا كەلتۈرۈپ ياشاشقا ئىمكانىيەت بولغاندىكەن، بۇنداق كىشىلەرگە نىسبەتەن شەھەردە ياشاش بىر نەۋئى دۇرۇس دەيدۇ. يەنى ئۇنىڭدىن قەتئىي ئايرىلىش، شۇ شەھەرنى تەرك ئېتىش پەرز ئەمەس. بۇلار گەرچە ھىجرەتكە قادىر بولغان بولسىمۇ. لېكىن بۇنىڭ ھىجرەت قىلىش مۇستەھەپ. نېمىشقا؟ ھىجرەتنىڭ مۇستەھەپ بولۇشى، رايوندىن باشقا مۇسۇلمانلار توپلىشىپ ئولتۇراقلاشقان رايونغا كېتىش ئارقىلىق مۇسۇلمانلارنىڭكى سانىنى كۆپەيتىش، مۇسۇلمانلارنىڭ كۈچىگە كۈچ قوشۇش، ئۇنىڭ مەنىۋىيىتىگە ياردەم بېرىش، شۇنىڭ بىلەن بىرگە، كاپىرلارنىڭ قېتىدا ياشاش ئارقىلىق ئۇلارنىڭ سەلبىي تەرەپلىرىدىن تەسىرلىنىپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىش، ئۇلار بىلەن بىللە ياشاشتا نۇرغۇن ناشايان ئىشلارنىڭ كۆزگە چېلىقىش قاتارلىق، ما ئىشلاردىن ساقلىنىپ قېلىش قاتارلىق نۇرغۇن ئالاھىدىلىكلەر بولغاچقا، بۇ تۈرلۈك كىشىلەرنىڭكى ھىجرەت قىلىشى مۇستەھەپ دەيدۇ. ياشاۋاتقان رايوندىن باشقا رايونغا ھىجرەت قىلىشى ما سەۋەبتىن بۇ كىشىلەرگە نىسبەتەن مۇستەھەپ. دېمەك، مانا بۇ ھىجرەت مەسىلىسى ھەققىدە توختىلىپ، مۇئەللىپ مۇشۇ ئۈچ تۈرلۈك پىكىرنى ئوتتۇرىغا قويدى. بىرىنچى تۈركۈمدىكى كىشىلەر، مانا بۇ كىشىلەر ئەھلى كۇپرنىڭ شەھىرىنىڭ ئىچىدە ياشايدۇ. شۇ ياشاش جەريانىدا ئۆزىنىڭ ئىمان ئىسلامىنى ئاشكارا قىلىش ئىمكانىيىتى يوق. شۇ ياشاۋەرسە ئىمان ئىسلامدىن ئايرىلىپ كېتىشى مۇھەققەق. بۇنداق ھالەتتە ھىجرەت قىلىش قادىرلا بولسا، بۇ كىشىلەرنىڭ گەدىنىگە ھىجرەت قىلىش پەرز. ئىككىنچى تۈركۈمدىكى كىشىلەر، مانا يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. مانا بۇلار ھىجرەت قىلىشتىن ئاجىز كەلگەن كىشىلەر، مەسىلەن. ھىجرەت قىلىشتىن ئاجىز ئىمكان. مەسىلەن، ھىجرەت قىلىشتىن ئاجىز كەلگەن كىشىلەر يۇقىرىقى ئاياللار، كىچىك بالىلار، قېرىسانلار، ئاغرىق ۋە مەسىلەن، مانا مۇشۇ خىل تۈردىكى كىشىلەر. بۇلارغا ھىجرەت لازىم ئەمەس. بۇلارنى ھىجرەت قىلدۇق دەپ سۆرەشىپ، قىيناۋۇرۇشنىڭ ھاجىتى يوق. ئۈچىنچى تۈركۈمدىكى كىشىلەر ئەھلى كۇپرنىڭ ئىچىدە ياشاغلىق، ئەمما ئىمان ئىسلامدىن ئايرىلىپ قاتقان بىر خەتەرلىك تەھلىكە يوق. تەھلىكە يوق. ئەمما ھىجرەت قىلىشقا تامامەن قادىر. ئەمما مانداق كىشىلەرگە نىسبەتەن ھىجرەت قىلغىنى ياخشى، مۇستەھەپ. ئەمما ھىجرەت قىلماي قاپ قالسام، پەرزنى تەرك ئەتكەن قاتارىدا ئاللاغا ئاسىي بولمايدۇ. ئەمما ھىجرەت قىلسام، بۇ ناھايىتى ياخشى. ئەمدى مانا بۇ ھىجرەت توغرىسىدىكى مۇئەللىپنىڭ توختالغان ئاساسىي تېمىلار بۇ. يەنى مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك مۇشۇ ھەقتە توختىلىپ ئۆلىمالار دەيدۇ، ھىجرەت دېگەن ئەھلى كۇپرنىڭكى شەھىرىدىن مۇسۇلمانلارنىڭ شەھىرىگە يۆتكىلەپ كېلىش، كۆچۈپ كېلىش، بۇنىڭ ئىسمى ھىجرەت. ئەمما بىر قېتىم ئىسلامىي قوشۇندا پەتھى قىلىنىپ، ئىسلام ئورۇنلاشقان ما رايوننى تاشلاپ، ئىككىنچى رايونغا چىقىپ كېتىش، بۇ پەقەت دۇرۇس ئەمەس دەيدۇ. بۇنىڭ ئىسمى ھىجرەت ئەمەس. بۇ پەقەت دۇرۇس ئەمەس دەيدۇ. ئەگەر ھەر بۇ رايوندىن چىقىپ كېتىش ئەمەس، باشقا رايوندىكىلەر ما رايونغا توپلىشىشى لازىم دەيدۇ. مەسىلەن، بىر شەھەر بار، بىر قېتىم مۇسۇلمانلار تەرەپتىن پەتھى قىلىنىپ، ئىسلام ئومۇملاشقان. بۇنداق رايوندىكى كىشىلەر شۇ رايوندا ئىسلامىيەتنى بەرپا ياشاپ مېڭىۋېرىدۇ. ما رايوننى تاشلاپ، ئىككىنچى بىر رايونغا ھىجرەت قىلىۋاتقان ئىش يوق بۇلارغا. بۇلارنىڭ كېتىشى دۇرۇس ئەمەس دەيدۇ. كېتىشى دۇرۇس ئەمەس. ئەمما باشقا رايوندىكى مۇسۇلمانلار مۇيەرگە كېلىپ ئولتۇراقلاشسا بولىدۇ. مۇشۇ مۇسۇلمانلارنىڭ سانىنى كۆپەيتىش، كۈچىگە كۈچ قوشۇش، بۇلارغا ئىلھام بېرىش ئۈچۈن. ئەمما ماۋۇلار بۇ يەرنى تاشلاپ كەتسە بولمايدۇ. مەسىلەن، ئەمدى بىر شەھەر بار، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ شەھىرى ئۇ. مىڭ يىللاپ مۇسۇلمانلار ياشاپ كەلگەن مۇسۇلمانلارنىڭ تۇپرىقى. مەلۇم بىر چۈشكۈنلۈك، بىخۇدلۇقتىن پايدىلىنىپ، ئەھلى كۇپرى تاجاۋۇز قىلىپ كېلىپ ئىگىلىۋېلىقلىق. ھۆكۈمرانلىق ئەھلى كۇپرنىڭ قولىدا ھازىر. بۇنداق رايونلارغا نىسبەتەنچۇ دېسە، بۇ ھەقتە توختىلىپ كەلگەن قارار، بۇ رايوندىكى مۇسۇلمانلار ئا رايوننى تاشلاپ چىقىپ كېتىش ئەمەس، شۇ رايوندا قەتئىي تۇرۇپ، مۇشۇ رايوندىكىلەر چوڭ-كىچىك، قېرى-ياش، ئەر-ئايال ھەممە سەپەرۋەرلىككە ئۆتەپ، ئاش تاجاۋۇزچىنى قوغلاپ چىقىرىشقا ھەرىكەت قىلىشى لازىم دەيدۇ. بۇ رايوندىكى كىشىلەرنىڭ گەدىنىدىكى پەرز، پۈتۈن ئومۇميۈزلۈك سەپەرۋەرلىككە، ھەرىكەتكە ئۆتەپ، شۇ رايوننى تاجاۋۇز قىلىپ بېسىپ كىرگەن ئاش تاجاۋۇزچى كاپىرنى شۇ رايوندىن قوغلاپ چىقىرىشى لازىم. ھەتتا مۇشۇ زادى پەرزەنتلەر ئاتا-ئانىسى رۇخسەت قىلماي قاپ قالسا، ئاتا-ئانىسىنىڭ رۇخسىتىگە قارىماستىن، ئايال ئۆزىنىڭ ئېرىنىڭ رۇخسىتىگە قارىماستىن، قۇللۇق تۈزۈم بولۇپ قالغان تەقدىردە قۇللار خوجايىنىنىڭكى رۇخسىتىنى ئالماستىن، ئومۇميۈزلۈك سەپەرۋەرلىككە ئۆتەپ، تا تاجاۋۇز قىلىپ كىرگەن ئاش كاپىرلارنى قوغلاپ چىقارغانغا قەدەر، قوغلاپ چىقىرىپ، ئىسلامىيەتنى ئەسلى ئورنىغا كەلگەن مۇسۇلمانلارنىڭكى بارلىق مەنپەئەتىنى، مۈلكىنى قوغداپ قالغانغا قەدەر، مانا ئۇرۇشنى، جىھادنى داۋاملاشتۇرۇش شۇ رايوندىكى كىشىنىڭ گەدىنىگە قەتئىي پەرز دەيدۇ. بۇ رايوندىكى كىشىلەر قادىر بولالماي قاپ قالدى يا بىخەستەلىك قىلىپ قالغان بولسا، ئەتراپتىكىلەر ماۋۇلارغا ياردەم بېرىپ، مۇشۇ ئىشنى قىلىشى پەرز دەيدۇ. ئەمما بۇنداق رايونغا، ھادىسە دۇچ كەلگەن رايوننىڭ خەلقى رايوننى تاشلاپ قويۇپ، ئەمدى بىز باشقا يەرگە كېتىپتۇق دېيىشنىڭ ئۆزى ئىسلامنىڭ ھىجرەت ھەققىدە ئورۇنلاشتۇرغان بۇ پىرىنسىپىگە تامامەن خىلاپ. يۇقىرىدا نۇرغۇن ھەدىستە ئۆتتۈم. بىر رايونغا ئىسلام ئومۇملاشقاندىن كېيىن ئۇ رايوننى تاشلاپ ئىككىنچى بىر رايونغا كېتىدىغان ئىش يوق دەپ. ئىككىنچى بىر رايونغا كېتىدىغان ئىش يوق. مۇشۇنداق تاجاۋۇزغا ئۇچرىغان مۇسۇلمانلار نېمە ئىش قىلىدۇ دېگەن مەسىلە ھەققىدە بۇنىڭدا پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرى ئورتاق بىر قارارغا كەلگەن ھالدا، مەسىلەن، مۇشۇ مۇئەللىپ ئابدۇلقادىر ئىبن ئابدۇلئەزىزنىڭ دېيىشىچە، مەيلى ئىمام ئەبۇ ھەنىپە بولسۇن، ئىمام شاپىي، ئىمام مالىك، ئىمام ئەھمەد ئىبن ھەنبەللەر، باشقىلار، پۈتۈن مەزھەپ ئۆلىمالىرى ھەممىسى ئورتاق، بۇلارنىڭ كەلگەن قارارى شۇكى، كىتابۇللا، سۈننەت رەسۇلنىڭ ھۆكمىگە ئاساسەن، ھەر قانداق بىر مۇسۇلمانلارنىڭ تۇپرىقى، ئىسلامىي تۇپراق، ئەھلى كۇپۇرنىڭ تاجاۋۇزىغا ئۇچرايدىكەن، شۇ رايوندىكى خەلق ئومۇميۈزلۈك ھالدا، بىز يۇقىرىدا ئېيتقاندەك، سەپەرۋەرلىك ئۆتەپ، شۇ تاجاۋۇزچىغا قارشى تۇرۇشى لازىم. بۇلار قادىر بولالماي قېلىپ قالسا، ئۇنىڭ قوشنا دۆلەتتىكى مۇسۇلمانلار بۇلارغا ياردەم بېرىشى لازىم. ئۇمۇ قادىر، ئۇنىڭ ئەتراپى شۇنداق قىلىپ، ئومۇميۈزلۈك خەلق مۇشۇ رايوننى تامامەن تاجاۋۇزچىدىن قۇتقازغانغا قەدەر ھەرىكەت قىلىش، بۇلارغا ياردەم بېرىش شۇ مۇسۇلمانلارنىڭ گەدىنىدىكى پەرز دەيدۇ. ئەمدى ئىسلامنىڭ ھۆكمى بۇ. ئەمدى شۇ رايوننى قۇتقۇزۇشقا ھەرىكەت قىلغانلىقنىڭ ئۆزى مىللەتچىلىك، ۋەتەنچىلىك يا باشقا گۇرۇھۋازلىق قەتئىي ھېسابلانمايدۇ بۇ. بۇ ئىسلامنىڭ مۇتلەق ھۆكمى. ھەر قايسى رايوندىكى مۇسۇلمانلار ئۆزىنىڭ رايونىنى ئاشۇنداق قوغدايدۇ، ئاللانىڭ دىنىنى ئەسلىدىكى ئورۇنغا ئەكىرىدۇ. ھەممە رايوندىكى مۇسۇلمانلار مۇنداق كېڭىيىش ئارقىلىق چوڭ دۆلەتمۇ، خىلاپەتمۇ نېمە بەرپا بولسا، ئان بەرپا بولىدۇ. ئەمما ئۆزىنىڭ ئۈستىگە چۈشكەن ئىنسانىي ۋە ئىسلامىي مەجبۇرىيەتتىن ئىبارەت بۇ ئىشنى قويۇپ قويۇپ تۇرۇپ، مەن باشقا يەرگە كېتىپ ئۇنى بەرپا قىلىتتىم، ئۇنى قىلىتتىم، بۇنى قىلىتتىم دېيىشنىڭ ئۆزى، مانا بۇ ئىسلام دىنىنى توغرا چۈشىنەلمىگەنلىك، خام خىيالدىن ئىبارەت. ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇمىغانلىق. ناھايىتى مۇشۇ مەسىلە بىلەن ئالاقىدار مەسىلە، مەسىلەن، ئاينىدا بىر رايوندىكى خەلق ئىسلامنىڭ ھۆكمى بويىچە قەتئىي شۇ رايوندا تۇرۇپ، شۇ رايوننى قوغداش، ئەھلى كۇپۇردىن ئازاد قىلىش، شۇ رايوندا ئىسلامىيەتنى بەرپا قىلىش بۇنىڭ گەدىنىدىكى پەرز. ئەمما شۇ رايوندىكى خەلق مەلۇم بىر تەييارلىق قىلىش، تېخنىكىلارنى ئىگىلەش، شۇ خىزمەتنى قىلىش ئۈچۈن سىرتتىن ئۆگەنمىسە بولمايدىغان بەزى بىر تەييارلىقلار ئۈچۈن ئا رايوننى قويۇپ، باشقا رايونغا چىقىپ، باشقا رايونغا، باشقا رايوندىن، مەسىلەن، ھەر خىل تېخنىكا جەھەتتىن ئىگىلەيدىغان تەييارلىقلار، باشقا تەييارلىقلار بولسۇن، ئاشۇ رايوننى شۇ تاجاۋۇزچى كاپىردىن قۇتۇلدۇرۇپ، ئاللانىڭ دىنىنى ئەسلى ئورنىغا كەلتۈرۈش، پۈتۈن مۇسۇلمانلارنى دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشتۈرىدىغان بىر ھالەتنى شەكىللەندۈرۈشكە لازىم بولىدىغان سىرتتا قىلىدىغان تەييارلىق ۋە باشقا ئىشلارنىڭ تۈپەيلىدىن ھىجرەت قىلسا دۇرۇس چىقىپ، ئاشۇ نىيەتتە، مانا بۇ ۋاقىتتا بۇ خىل تۈردىكى كىشىنىڭ ھىجرەت قىلىشى، يەنە شۇ ۋاجىپنىڭ قاتارىدىن. چۈنكى بۇنىڭسىز ئا ئىش تامام بولمايدىغان بولغاندىكىن، شۇ مۇسۇلمانلارنىڭ تۇپراقنى قۇتۇلدۇرۇش، سىرتقا چىقىپ تەييارلىق قىلىپ، مەلۇم بىلىپ كىرمىسە، ئۇنى قىلغىلى بولمايدىغان بولغاچقا، شۇنىڭ ئۈچۈن ئاش بىلىمنى ئېلىپ كىرىش ئۈچۈن سىرتقا چىقىش بۇلارنىڭ گەدىنىگە پەرز. شۇ مەلۇم ساندىكى كىشىلەر بۇ رايوندىن سىرتقا چىقىپ، مەيلى قايسى تۈردىكى تەييارلىقلار بولسۇن، تەييارلىقلارنى قىلىپ، تەييارلىق پۈتكەندىن كېيىن يەنە قايتىپ شۇ رايونغا، شۇ رايوننى تامامەن شۇ تاجاۋۇزچى زالىمدىن، كاپىردىن قۇتۇلدۇرۇپ، ئاللانىڭ دىنىنى بەرپا قىلىشى لازىم. ئەمما بۇنىڭ بىلەن ھېسابلاشماي، بۇ نېمە بولسا بولسۇن دەپ، ھىجرەت قىلىپ چىقىپ كەتكەنلەر بۇنى تامامەن ئۇنتۇپ كېتىپ، بۇنىڭدا كارى بولماسلىق، رايوندا ياشاۋاتقانلارنىڭ ئۆزىنىڭ ھېچقانداق خىيالىغا كەلمەي، بۇنىڭ ھېسابلاشماي، بۇنىڭ ئىددە جەھەتتىن تەييارلىقمۇ قىلماي ياشاۋېرىشنىڭ ئۆزى، مانا بۇ ئىسلامنىڭ روھىدىن تامامەن چەتنەپ كەتكەنلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەدىستە دەيدۇ، ھەر قانداق مۇشۇنداق شارائىتتا، جىھاد ۋاجىپ بولغان پەيت، مۇشۇ پەيتتە مۇشۇ خىزمەتكە ئاتلانماي، يا بۇنىڭ ئىددە جەھەتتىن تەييارلىق قىلماي، شۇ ھالەتتە ئۆلسە، نىپاقنىڭ ئۈستىگە يۈرىدۇ، دەپ. مەسىلەن، مۇشۇ تاجاۋۇزغا ئۇچرىغان رايوندىكى مۇسۇلمانلارنىڭ گەدىنىگە، مانا، پۈتۈن ئۆلىمانىڭ بىردەك قارارى، ئايەت، ھەدىس ئۈلگە ئاساسەن، ئومۇميۈزلۈك سەپەرۋەرلىك ئۆتەش پەرز. مانا، بۇلارغا جىھادتا پەرزەين دەيلىك. ئومۇميۈزلۈك. مۇشۇنداق بىر پەرزى ئەين ئۈستىگە يۈكلەنگەن تۇرۇپ، بۇنىڭغا ھېسابلاشماي، شۇ رايوندا بىخۇد ياشاۋېرىشنىڭ ئۆزى، بىخۇد ياشاۋېرىشنىڭ ئۆزى، يا سىرتقا چىقىپ كېتىپ، ئۆزىنىڭ كۈندىلىك تۇرمۇشىدا قامدايدىغان بىر جان باقىدىغان يولنى تاپقاندىن كېيىنلا، بۇنىڭ تامامەن ئۇنتۇپ كېتىشنىڭ ئۆزى، مانا پەيغەمبىرىمىز ھەدىستە كۆرسەتكەندەك، مۇشۇنداق بىر خىزمەتنى قىلمىسام، يا بۇنىڭ ئىددە جەھەتتىن تەييارلىق قىلمىسام، نىپاقنىڭ ئۈستىدە دېگۈدەك. قېرىنداشلار، بىز پەيغەمبىرىمىزنىڭ بۇ تەلىماتىدىن نېمە مەزمۇن چىقىۋاتىدۇ؟ بىز نېمە ئىش قىلىۋاتىمىز؟ بۇنى ئويلاش لازىم. مەسىلەن، ھازىرقى بىزنىڭ ۋەزىيىتىمىزدە، بىزنىڭ رايونىمىز سۇتۇق بۇغراخاننىڭ دەۋرىدىن تارتىپ، تا 49-50-يىللارغا قەدەر، گەرچە ئەھلى كۇپۇر بىلەن مۇسۇلمانلارنىڭ نەچچە قېتىملىق كۈرەشلەر، جىھادلار داۋاملاشقان بولسىمۇ، مەھكىمە شەرئىي ئىسلامىيەت ئىجراغا كەلگەن ئىسلامىي تۇپراق. 49-دا كوممۇنىستنىڭ بېسىپ كىرىشى بىلەن تەڭ، مانا 60 يىلنىڭ مابەينىدە مارىدا ياشاۋاتىمىز. مانا بۇ رايوندىكى ئومۇميۈزلۈك خەلققە ئا رايوننى تاشلاپ باشقا يەرگە كېتىش ئەمەس، شۇ رايوندا تۇرۇپ، پۈتۈن ئومۇميۈزلۈك سەپەرۋەرلىك ئۆتەپ، شۇ رايوننى شۇ تاجاۋۇزچىدىن قۇتۇلدۇرۇش شۇ رايوندىكى خەلقنىڭ گەدىنىگە پەرز. شۇ رايوندىكى، ھۇدۇدتىكى خەلق قادىر بولمىسا، ئانا ئەتراپتىكى دۆلەتلەردىكى مۇسۇلمانلار بۇلارغا ياردەم بېرىشى لازىم. ئەمما بۇنى قويۇپ قويۇپتۇ، بىز باشقىلارغا ياردەم بېرىتتۇق دەپ كېتىشنىڭ ئۆزى، سەن چوڭ بىر ئاپەتنىڭ ئىچىدە تۇرۇپ، سەن شۇ ئاپەتتىن ئۆزۈڭنى قۇتقازمايتتىن، مەن باشقىنىڭ ئىشىنى قىلىپ بېرەتتىم دەپلا، قايمۇقۇپ يۈرگەندەكلا بىر ئىش. مانا بۇ ئۆزىنىڭ ئىنسانىي ۋە ئىسلامىي مەجبۇرىيىتىنى تونۇمىغانلىقتىن ئىبارەت. شۇڭا بۇنىڭغا تىرىشىش لازىم. ئەمما شۇ رايوندىكى خەلقنىڭ ئىچىدىن ئاشۇ رايوندا تېپىلمايدىغان مەلۇم تېخنىكىلارنى ئىگىلەش ۋە بەزى جەھەتتىن مۇكەممەل تەييارلىق قىلىش نىيىتىدە شۇ خىل ئىشقا ئىمكانى بارلا چىقىپ، مانىيەتتە، ئا خىزمەتنىڭ تەييارلىقى نىيىتىدە ھىجرەت قىلىپ چىقىپ، مۇشۇ كۈتكەن غايىگە يەتكەندىن كېيىن قايتىپ كىرىپ، ئاشۇ ئۆزىنىڭ ئۈستىگە يۈكلەنگەن شۇ خىزمەتنى ئادا قىلىش ئۈچۈن تىرىشچانلىق قىلىشى، مانا بۇلارنىڭ گەدىنىدىكى پەرز. ئاڭقا بۇنىڭ قادىر بولالمىغانلىرىمۇ داۋاملىق ئىددە جەھەتتىن تەييارلىق قىلىپ، ھەر زامان ماڭا مۇشۇ ساھەدە خىزمەت قىلىش ئاللا نېسىپ قىلسا، مەن تەييارغۇ دېگەن نىيەتكە كەپ تۇرۇشى لازىم. ئەمما بۇ ئەمەلىي ئىشنى تېخى قىلماي، بۇنىڭ ئىددە جەھەتتىن تەييارلىقمۇ قىلماي، خىيالىي ياشاۋەرسەك، ئاللا ساقلىسۇن، مۇناپىقلىق ھالەتتىن دۇنيادىن كېتىش ئېھتىمالى ناھايىتى يېقىن. چۈنكى پەيغەمبىرىمىز ھەدىستە بۇنى خەۋەر بېرىۋاتىدۇ. شۇ ھىجرەت مەسىلىسى ھەققىدە قېرىنداشلار، مانا بۇ مۇئەللىپنىڭ ئوتتۇرىغا قويغان پىكرى بۇ. بىز گەپنى بۇنىڭدىن ئارتۇق ئۇزارتمايمىز. مۇشۇنىڭغا ئالاقىدار مۇشۇ پروگراممىنى كۆزىتىۋاتقان قېرىنداشلارنىڭكى ئىددىسىدىن ئۆتمەي قېلىپ قالغان يا قانائەت ھاسىل قىلمىغان قانداق پىكىر بولۇپ قېلىپ قالسا، بىز بىلەن ئالاقىلاشساڭ، بىز قولىمىزدا ئاللانىڭ قانۇنى، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللا بار، شۇ بويىچە ئورتاق باراۋەر مۇزاكىرىلىشىمىز، بەھس، مۇنازىرە، تەتقىقات ئېلىپ بارىمىز. ئەگەر كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئۇيغۇن بولمىغان تەرەپلەر بولۇپ قالمىسا، بىزگە كۆرسىتىپ بەرسەم، بىز ئەلبەتتە قارشى ئالىمىز. بولماي قېلىپ قالسا، بىز ھەقىقەتەن تېخىمۇ كەڭ دائىرىدە ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق قېرىنداشلارنىڭكى مۇشۇ ھەقتىكى چۈشەنچىسىنىڭ مۇكەممەللىشىشى، قانائەت ھاسىل قىلىشىغا ئەلبەتتە كۈچ چىقىپ ياردەملىشىمىز. ھەممەيلەننى ئاللا تائالا مۇشۇ ھىجرەتتىن ئىبارەت ئىسلامنىڭ مۇشۇ پىرىنسىپىنى توغرا چۈشىنىش، بۇنى ئۆز جايىدا توغرا ئەمەل قىلىش، ئۆزىمىزنىڭ ئىنسانىي ۋە ئىسلامىي مەجبۇرىيىتىمىزنىڭ نېمە ئىكەنلىكىنى تونۇش، شۇ مەجبۇرىيىتىمىزنى ئادا قىلىش يولىدا تىرىشچانلىق قىلىش ئارقىلىق دۇنيادىن كېتىشكە ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي.